جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج اساں موجود ہاں چھوچ، چھوچ نا علاقہ ہے برجن اور تحصیل ہے سہنسہ اور ضلع ہے کوٹلی۔ اتھے اساں آئے ساں گھومنے پھرنے واسطے۔ تے تساں پچھے نظر آئی رہیا ہوسی ہے چشمہ اک بہنا پیا، اس نا پانی، قدرتی چشمہ بہی رہیا، تے اس نا پانی جیڑا اتھوں جا گزری رہیا، او بہت ہی خوبصورت لگی رہیا۔ تے باقی تساں کی اس برجن نے ارد گرد نے جیڑی ڈوکائیاں تے اس نے جیڑے ارد گرد قدرتی حسن ہے، اس نا تساں کی اساں چیک کراساں ڈرون ویو۔ ڈرون ویو، ڈرون اساں جیڑا نال اس ویلے ٹنگیا ہویا، اسی ہن ڈارساں اپر تے تساں کی چیک کراساں ارد گرد نے ویو، جلنے اساں چیک کرانے۔ جی دوستو، تساں چیک کرایا سی ڈرون ویو، تے تساں یقیناً پسند آیا ہوسی ہے۔ تے اس ویلے ساڑے نال چاچو ہوری موجود ہے، تے چاچو ہوراں نے علاقے چ آئے ہوئے ہیں۔ تے چاچو ہوراں نا علاقہ جیہڑا ہے نا، بہت ہی خوبصورت سی ہے۔ کیا گل ہے نا؟ کیا ناں ہے سوہنا؟ اپنا تعارف نال۔ سلمان۔ اے ساڑے جیہڑے نا عاشر تے کیا ناں ہے؟ شاکر؟ شارک۔ انہاں نے چاچو ہے تے پھر ساڑے وی اے چاچو ہے، تے اس وجہ سے اساں انہاں کی جیہڑا ہے نا چاچو ہی آخنے۔ چاچو ہے نا سوہنے؟ جی۔ ہاں۔ تے پھر اے ساڑے وی چاچو ہوئے۔ تے جلے تساں کی ساؤں اجازت، خدا حافظ۔